مون شايد اڄ عجيب ڳالهايو آهي، توهان کي شايد منهنجي لهجي ۾ ڪا ڄر نظر ايندي هجي، ڪو ڪا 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 باهه هلڪي ڪو تيز تپش هجي، ڇاڪاڻ ته مان ڏک جي هڪڙي لهر مان گذران پيو ته اسين ماڻهن کي الائي ڪيئن چئي ڇڏيندا آهيون ته يار تون ته ائين آهين، تون ته هونئن آهين. ڇا اسين جي اشفاق صاحب واري ڳالهه مان توهان جي خدمت ۾ وري عرض ڪندس ته جڏهن به توهان بحث ۾ کٽ کٽيو پيا ٿا ۽ توهان ڏسو پيا ٿا ته هي آخري جملو اهڙو آهي جيڪو مان چوندس نه ته هو تباهه ٿي ويندو، ته مھرباني ڪري جملو روڪيو ماڻھو بچائي وٺو. ڇو نٿا ڪيون اسان ائين؟ ٿورو اڳتي هلون ٿا. هڪڙي ڳالهه ٻي به چوڻ چاهيان ٿو. هي جيڪي اسان جي گهرن ۾ اينديون آهن نه مهر و عنايت هونديون آهن. وڏو ڪرم هوندو آهي رب جو ته ڪير اسان کي پنهنجي نياڻي ڏي. اها نياڻي اسان جي گهر ۾ اچي. اها پنهنجو بخت کڻي ايندي. Don't worry about it. اها پنهنجي ماني کڻي ايندي. ان جي ڳڻتي نه ڪيو. ان وٽ پنهنجو رزق روزگار ان کي رب ڏيندو. توهان پنهنجو فڪر ڪيو. توهان پنهنجي لهجي جو فڪر ڪيو. توهان پنهنجو پاڻ کي روڪيو. پنهنجي خوشبو سلامت رکو. توهان ڪيئن ٿا چئو ته جيڪا منهنجي گهر ۾ نياڻي آئي آهي اها ائين آهي. اهو توهان ڪيئن سوچيندا آهيو ته اسان جي نياڻي ڪنهن ٻئي پاسي وڃي ٿي ته بس محلات کڙا ٿي ڪري ڇڏي پنهنجي نصيب مان. ڇو ان جو مڙس محنت نٿو ڪري ڇا؟ جيڪڏهن هو محلات کڙا ٿي ڪري پنهنجي نصيب ۾ ته ڪمائي ته ان جو مڙس ٿو نه. اهو ڪڏهن اسان سوچيو آهي؟ ڇو ائين اسان ڪندا آهيون؟ آپا مهتاب محبوب جي هڪڙي ڪهاڻي ياد اچي پئي ٿي شايد مان جيڪڏهن غلط هجان ته آپا مون کي معاف ڪجو اها نه ته هو پڇي ٿي ته تنهنجو گهر ڪيئن پيو هلي چيائين ته بس نونهن سڄو ڏينهن ڪٽ ڪٽ ڪيو ويٺي آهي ۽ عجيب مصيبت آهي ۽ منهنجي پٽ کي جيڪو آهي سو پنهنجي ڪرڻ جي چڪر ۾ آهي مطلب اهي سڀ ڳالهيون ته چيائين ڀلا تنهنجي ڌيء پنهنجي گهر ۾ ڪيئن آهي چيائين ڏاڍي خوش آهي پنهنجو الڳ گهر ورتو اٿس سس کان ڌار رهي ٿي خوش رهڻ لڳي آهي. هاڻ سوچيو اسين ائين ڇو ڪندا آهيون؟ الائي ڪٿان کان شروع ٿي الائي ڪيڏانهن وياسين. سمجهه ۾ نه آئي ڳالهه. پر ڳالهه ايتري سمجهه ۾ اچي ٿي ته اسان کي عزت ڪرڻ کپي. اسان کي محبت ڪرڻ کپي. اسان کي هڪڙو وڏو ڀاڪر کڻي هلڻ کپي. اسان کي خيال رکڻ گهرجي ته اسان جو لهجو نشتر نه هئڻ کپي. اسان جو لهجو مرهم هئڻ کپي.